بلوچ یکجہتی کمیٹی کی جانب سے ظریف بلوچ اور نوید بلوچ کے قاتلوں کی عدم گرفتاری کے خلاف شہید فدا چوک پر گزشتہ 7 روز سے دھرنا جاری ہے۔ دھرنے میں لاپتہ یاسر حمید، عطا نور بخش، سمیع اللہ طاہر اور دیگر کے لواحقین سمیت خواتین اور بچے شریک ہیں۔ واضح رہے کہ بی وائی سی ظریف بلوچ اور نوید بلوچ کے لواحقین کی جانب سے ان کے قاتل کے خلاف احتجاجی ریلی نکالی گئی اور ڈی چوک کے مقام پر دھرنا دیا گیا ہے۔ لواحقین کا کہنا ہے کہ قتل میں ملوث ملزمان کے خلاف جب تک ایف I R درج نہیں کی جائے گی، دھرنا جاری رہے گا۔ اس موقع پر مقتولین ظریف بلوچ، نوید بلوچ اور لاپتہ افراد کے لواحقین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے گوشاں کہ ہمیشی کہ ما شمئے ایف I R زوراں، بلے ما نامعلوم حساب زوران۔ مئے نامعلوم نہ بوتا، مئے ایف سی وت اتکا دستا گوں چست کتا برتا، صبح سرا یا لاش دور دیگ بوتا۔ نوں ما چون گوشے کہ نامعلوم بوتا، تو ایف سی شتگ، تو ایف سی ءِ نیمگا چی چیا ایف I R نہ کنے؟ جب تک تو ایف I R نہ کنے، ما در نیام نشتگاں۔ مرچی ما 9 روچی نشتگ، شما مئے ہچ ایف I R نہ زورگا ئے، انگا شما نہ زورے، ما انگا نشتگاں ہمدا۔ شہید نویدی گوار، منی برات 7 دسمبر ءَ گلی بلیدہ شہید کنگ بوتا اور ما ادا اتکگاں، مارا ہپتگی بی ما فدا چوکا نشتگاں اور زی ما شتگاں ڈی بلوچ بند کتا اور مئے گوما ہچ وڑیں گپ نہ بوگا ایں اور ما ہمے لوٹیں کہ منی برات ءِ قاتل ءَ عدالت ءَ بیاراں پیش بکناں۔ منی برات 13 اکتوبر ءَ چہ سیٹلائٹ ٹاؤن ءَ منی ماما ءِ لوگا چہ چست کنگ بوت اور اے یک مزدورے، اے بے گناہے، ایشی ہچ نہ کت، 3 ماہ انت۔ اور بیارنت عدالت ءَ پیش بکناں، مئے کرا کس نیتی مذاکرات ءِ واسطہ گپ نہ کن۔ تا نوربخش 13 اکتوبر ءَ، 13 تاریخ ءَ لوگ ءِ تہا چہ چست کنگ بوتا، یک مزدورے بوتا، مشین دوچے بوتا، چکانے دوتکا مشین ءِ سرا۔ مئے گوما انتظامیہ دگہ ہچ نہ بوتا، ہمے بلوچ ہمے انتظامیت کتا۔ و مذاکرات مئے گوما تنیگا ہچ ہچ نہ بوتا۔ ما 7 روچے ادا نشتگاں، زی ما شتگاں ڈی بلوچ ءَ بھی نشتگاں، ڈی بلوچ ءَ انگا مئے کرا پولیس ءَ مارا دھمکی داتا، لاٹھی چارج کتا کہ پاد آئے، شما پاد نیائے، قانونی کارروائی بی۔ لاپتہ افراد کے لواحقین نے مطالبہ کیا ہے کہ ہمارے پیاروں کو بازیاب کیا جائے یا عدالتوں میں پیش کیا جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔